السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بنا في هذا الفيديو. راح نشوفوا فيه تصحيح وطني 2011 الدورة العادية بالنسبة لصحاب البيوف اس في تي، وبالضبط نديرو التصحيح ديال ليمونيتي. دونك شفنا 6 بارتي كونسيرنون الكور. دونك il nous reste le VH et l'allergie. بطبيعة الحال غنصور لكم من بعد هذا الفيديو هذا. دونك في هذا ليكزامان هذا اللي غنخدموه اليوم فهو اكزامان اللي غنشوفوا فيه لي ريبونس ايمونيتير سبيسيفيك، متفقين؟ وغنشوفوا كيلكو كاركتيرستيك ديال هاد لي ريبونس ايمونيتير. دونك الله يرضي عليك فيما يقول لك كاركتيرستيك ديال لي ريبونس ايمونيتير، اول حاجه غادي تفكر فيها شنو هي؟ الميموار بلس ريبونس اللي هي سبيسيفيك. كيفاش غنعرفوا الميموار كيفاش نعرفوا السبيسيفيك؟ هذا هو لوبجيكتيف ديال لا بروميير كيسيون. دونك كما كنقول لكم راه في الانستغرام كنحط لكم لي سيري ديكزيرسيس، غتلقاو لي ديفينيسيون كيلكو زيكزامان ناسيونو اكسيتيرا. دونك بقا متبع في الانستغرام باش تعرف الجديد ديال كل فيديو شنو غيكون فيه. بطبيعه الحال هذا هو الانستغرام ديالي. دونك في لين ديسكريبسيون غادي تلقاو واحد البي دي اف اللي ديجا حطيته لكم. هذا البي دي اف فيه بليزيور اكزيرسيس دي زيكزامان ناسيونو دي كيو سي ام ميم دي كونكور. ليكزيرسيس نيميرو 1 اللي كنا شفنا فهو تو سامبلومون كان كيو سي ام اكستريم واحد الكونكور، غتلقاو حتى هو في لين ديسكريبسيون. دونك هذا ليكزيرسيس نيميرو 2 يعني السيري نيميرو 2 اللي كنخدمو. دونك اللي غادي نخدمو هو ليكزيرسيس 6 غتلقاوه في البي دي اف لتحت. هو l'examen national 2011 session normale. Donc la grippe est une maladie virale très répandue. Pour comprendre la réaction de l'organisme vis-à-vis ce virus, ainsi que les difficultés rencontrées par les chercheurs pour produire un vaccin efficace contre ce virus, on propose les données suivantes. Donc, كما كنعرفوا بأن la grippe ما عندهاش vaccin. Pourquoi? Tout simplement parce que هذا الفيروس هذا كيدير الميزاجور، يعني كل مره كيتبدل، يعني كل مره كيجيني فيرسيون جديده، عنده بليزيور فيرسيون. وحنا كنعرفوا بان الفاكسان راه سبيسيفيك. من غندير الفاكسان كونتر واحد ليليمون راه كونتر غير داك ليليمون، الا كان داك ليليمون كيتشونجا مستحيل نلقى ليه الفاكسان ديالو. Donc un animal a été injecté par un antigène A, puis à la 4e semaine par 2 antigènes A et B. Le document 1 montre les résultats obtenus. Très bien. Donc, je dis l'animal dans les injections par 2 antigènes. Donc, la première injection, c'est par l'antigène A, mais AG, يعني antigène. A.C, abréviation de l'anticorps. يعني إلا كتبت لك AG, هو antigène. متفقين؟ لقيتي AC هو anticorps. Donc, injection d'antigène A. Donc, هذه la première injection. Donc, après une semaine, حيت هاد l'axe هذا présente quoi? La durée en semaine. Donc après une semaine, شنو كنلاحظ production des anticorps. Donc هاد الكورب هذا la première courbe tout simplement présente les anticorps anti-A. Donc صافي anticorps anti-A ضد A avec une faible quantité. متفقين؟ Très bien. وكتكون retardée. في la 4e semaine درنا injection de 2 antigènes. Antigène A plus antigène B. شنو كنلاحظ؟ Une fois de l'injection de l'antigène A, عندي production des anticorps anti-A d'une manière rapide et immédiate. فورية. يعني هنا كنرجع كنقول الميموار. إذا فيما كنشوف بأن لا ديوغي تقلصات في لا بروميير رونكونتر كان عندنا une semaine، من درنا دوزيام injection par le même antigène la durée شنو وقع عليها réduction، تقلصات المدة. إذا فيما كتنقص المدة يعني الميموار. متفقين؟ تري بيان. وكانت كيفاش كانت بلوز امبورطونط. دونك هنا هادي كنسميوها ريبونس بريمير، وهادي هنا ريبونس سكوندير. في الريبونس سكوندير اوتوماتيكمون عندي الميموار. La réponse spécifique se caractérise par mémoire. اما بالنسبه لبي اول مره غنتلاقى معاه، متفقين؟ يعني غادي نصاوب دي زانتيكور انتي بي حتى هي دون مانيير روتاردي avec une faible quantité. هنا غتسمى réponse primaire anti ولا contre B. شنو طلبوا منا في la première question? Tout simplement décrire la variation des concentrations des anticorps A et B dans le sang de l'animal et déduire 2 caractéristiques de la réponse immunitaire mise en évidence.
tout simplement قال لك دير ديكريفاسيون غنوصف هذا الكورب هذا وعطيني دو كاركتيرستيك الله يرضي عليك. قلت لك الاول لي دو كاركتيرستيك اللي خصهم يطيحوا لك في بالك هما الميموار بلوس ان ليميونيتي غتكون سبيسيفيك. حنا عرفنا بانه كاين ميموار، باش عرفنا بان كاين ميموار كاين ريدكسيون ديال الريبونس. هنا الريبونس دوزات اون سيمين متفقين، هنا لا كانت ايميديات ريبونس رابيد حيت كاين دوزيام رونكونتر افيك الميم انتيجين. ثاني حاجه انا من درت انتيجين ا صوبت انتيكور ضد ا، من درت انتيكور ا بي باردون من درت انتيجين ا صوبت دي زانتيكور ضد ا، من درت انتيجين ا و بي صوب دي زانتيكور كونتر ا و كونتر بي. دونك هادشي كيبين بانه ريبونس سبيسيفيك، يعني كنصوب لي زانتيكور سولون لونتيجين اللي دخل. الا دخل ا بي سي غنصوب دي زانتيكور انتي ا و بي و سي. متفقين؟ دونك غادي نجيو وغادي نعطيكم الريبونس tout simplement. Donc après l'injection de l'antigène A, d'abord une décrivation, après l'injection de l'antigène A, on remarque que l'animal produit des anticorps anti-B avec une faible quantité. Réponse primaire. Très bien. La gene, après l'injection de l'antigène A, on remarque que l'animal produit des anticorps anti-A avec une faible quantité. On a des anticorps anti-A après une semaine. Après une semaine. La durée. Après une semaine, avec une faible quantité, réponse primaire. Et après l'injection de l'antigène A et B, mais dans l'injection de l'antigène A ou B, pendant la 4e semaine, on remarque que l'animal produit des anticorps anti-A d'une manière rapide, sauf des anticorps anti-A et avec une grande quantité, que c'est ma réponse secondaire, et après une semaine, il produit l'animal des anticorps anti-B avec une faible quantité. Réponse primaire pour B. La décrivation. Les deux caractéristiques, 2 points, mémoire immunitaire plus immunité spécifique. C'est la première question. بطبيعة الحال عنده أي تساؤل يخليه ليا في les commentaires. Très bien. دابا غادي ندوزو سيدي le document 2. Le document 2 montre les concentrations de LTC, des anticorps chez un individu infecté par le virus de la grippe. دابا عندنا واحد البيرسون اللي هو انفيكتي كونتاميناسيون، يعني عنده عدوى باياش بالغريب. هنا كنشوف بانه عندنا 3 كورب. عندنا الفيروس، عندنا التي سي اللي لانفوسيت سيتوتوكسيك، يعني ريبونس. شمن ريبونس هادي؟ ريبونس سيلولير ها هي. وهنا عندنا لونتيكور يعني ريبونس ايمورال. شو طلبوا منا سيدي في لا دوزيام كيسيون؟ tout simplement قال لك سيدي décrire les variations rencontrées chez l'individu infecté par le virus de la grippe et déduire la nature de la réponse immunitaire utilisée par l'organisme contre le virus. أول حاجة الريبونس immunitaire اللي دارها هاد l'individu tout simplement هي السيلولير حيت كاينه التي سي ولي زانتيكور حيت كاينه لي مورال. دونك انا ربحت النص ديال النقط ديال الكاستيون. بقات لنا ديكريفاسيون tout simplement ندير ديكريفاسيون ديال شاك كورب، لاباريسيون ديال الكورب وقتاش كبان وقتاش بدا كيوقع ليه ديمونيسيون اكسيتيرا. يعني غنجي دوزيام كاستيون. après l'infection par le virus on note l'augmentation de la concentration sanguine. حيت هنا عطاوني concentration sanguine كتبوها ليا سيدي. قال لك هنا عندك concentration sanguine يعني l'élévation ديال هاد les éléments dans le sang. On note l'augmentation de la concentration sanguine du virus، يعني ارتفع تركيز ديال الفيروس في الدم. et celle la concentration ديال من ديال LTC ارتفعت TC والفيروس ها هما d'une manière progressive بشكل تدريجي. La même chose pour les anticorps après le 4e jour.
ومن بعد الكاتريام جور شكون اللي بانوا لي زونتيكور de la même manière حتى هما ارتفعوا بشكل بروغريسيف. مزيان دابا حنا قلنا بانهم بداو كيرتفعوا. Et pendant le 5e jour, on remarque une diminution sanguine de virus. Il agit هنا بدا كيوقع ديمينيسيون، بدا شي بروجيكسيون غتلقى بانه 5e jour. في 5e jour بدا كيوقع ديمينيسيون ديال الفيروس. On remarque une diminution sanguine de virus. Et après le 8e jour, la concentration de LTC commence à diminuer. TC بدا كيوقع la diminution après هنا le 8e jour. Commence à diminuer. Point. أما les anticorps غنبقاو كيتزادوا. L'organisme a développé une réponse immunitaire spécifique à médiation cellulaire, LTC, et hémorale, les anticorps. يعني الجسم ديالنا دار TC ودار l'hémorale, les deux en même temps. Donc هادشي اللي كان بالنسبة la première ou la deuxième question. Maintenant, il nous reste deux questions. هما اللي غنخدموهم دابا. Maintenant, on passe vers la troisième question. Donc, on a deux lignées de virus. On a bien le virus fait plusieurs versions, il y a plusieurs souches, بزاف ديال السلالات، يعني كيدير ديما كيدير الميزاجور في بزاف ديال الميوتاسيون، يعني كيتغير. متفقين؟ دونك عطاونا lignée 1. هاد lignée 1 فيها 4 déterminants antigéniques. دونك كاين فيها B A من A حتى ل D. A B C D. دونك هادي بانت عند واحد لانديفيدو في لاج ديال 2 ans. 2 ans. كاينه autre souche, autre lignée اللي فيها A ou C بقاو le même déterminant antigénique au niveau ديال A ou C. Par contre, on remarque que il y a disparition des deux déterminants antigéniques B et D. Ils sont remplacés par EF. يعني تبدلوا بهياش EF. يعني هاد الليني ما كتشبهش لهادي، ماشي هي 100%. متفقين؟ دونك شو عطاونا الريبونس immunitaire contre هاد لي ديتيرمينون اونتيجينيك في لاج ديال 2 ans. شو غادي نقول؟ نبدا ندير كومباريزون. شنو اول اوبسيرفاسيون شنو كنلاحظوا؟ بانه كاين برودكسيون ديال من ديال دي زونتيكور anti A B C D avec une faible quantité. متفقين؟ هادي غنسميوها réponse primaire. Réponse primaire contre هادو. Très bien. من دخلت الميم سوش في 5 ans شنو وقع؟ بطبيعة الحال ضد A و C غيكون عندي ميموار، وفيما كتكون الميموار قلنا لا دوغي كتنقص وكتزاد لوطو ديال كونسونطراسيون ديال لي زونتيكور. يعني اون نوت اوغمونطاسيون ديال لي زونتيكور ديما فيما تكون الميموار امونيتير، يعني الكونسونطراسيون ديال لي زونتيكور اوغمونط كتزاد، كتكون تري امبورطونط، كتكون ريبونس اللي هي كبيره بزاف بلوز إلفي. متفقين؟ دونك هنا ضد او سي شنو غيكون ريبونس سكوندير. يعني تو سامبلومون غتكون عندي ميموار، ولكن بي و ديرها ما دخلوش، يعني ما غنصاوب ضدهم والو، غيكون فابل. قالك سيدي دير كومباريزون، دير سيدي واحد الكومباريزون سهله. دونك غنقول ابري لانفيكسيون باغ لا سوش U اول سوش دي غريب 2 points, on remarque une sécrétion effrase des anticorps anti-A, B, C et D avec une faible quantité. Réponse primaire. Et à l'âge de 5 ans, après l'infection d'une nouvelle lignée de grippe, on note que les concentrations des anticorps contre les déterminants antigéniques A et C étaient élevées. كانوا élevés. Réponse secondaire. Par contre, contre B ou D كيفاش كانوا faibles. غنزيدو هنا. هنا نكملو الريبونس ديالنا. Par contre, elle était faible. يعني les concentrations كانوا faibles contre شكون B et D. Très bien. قالك سيدي عطيني لا كاركتيريستيك. شنو الكاركتيريستيك اللي عرفناهم
au niveau ديال A و C. علاش A و C تزادوا؟ tout simplement حيت عندي mémoire. غنديروها دونك هي عطاولنا هنا في الكيسيون C. Donc en déduire la caractéristique de la réponse immunitaire contre les déterminants A et C. غنديروها هنا. Donc هنا la caractéristique deux points, la mémoire immunitaire. Quatrième question. دونك الله يرضي عليك ديما عقل معايا على هاد القضيه ديال نسولك على لي كاركتيرستيك اللي غيطيحوا لك في بالك الاولين انها تكون كيما قلنا ميموار بلوس كتكون سبيسيفيك. باش كنعرفها الا كانت ميموار لا ديوغي كتنقص ولا لو طو ديال لي كونسونطراسيون كيتزاد، باش كنعرفها بانها كتكون ميموار. دوزيام كاركتيرستيك هي كتكون سبيسيفيك. سبيسيفيك يعني كنصاوب دي زونتيكور على حساب لونتيجين اللي دخل. الا دخل اونتيجين واحد نصاوب اونتيكور وحده، كانوا باغ اكزومبل دو غنصاوب دو انسي دو سويت. Donc à partir de la comparaison des structures de deux lignées 1 et 2 du virus représentées dans le document 3, ainsi que la réponse à la question 3, montrer que la vaccination contre la lignée 1 du virus ne protège pas l'organisme contre l'infection par la lignée 2 du virus. يعني إلا مشيتو درتي vaccin contre la lignée 1 راك كاع ما غاديش تكون محمي من lignée 2. وي سي كلير. علاش قلنا بان الفاكسيناسيون سو باز سور ليمونيتي سبيسيفيك. غنكتبوها. دونك هنا الكاتريام كيسيون ناخدو اوتر كولور نوار. دونك غادي نقولو le vaccin se base sur l'immunité spécifique. C'est-à-dire qu'on s'attend à l'éau sur l'immunité spécifique. Et puisque les deux lignées n'ont pas les mêmes déterminants antigéniques, la réalisation d'une vaccination contre A ne protège pas contre lignée 1 ne protège pas l'organisme du deuxième lignée. دونك هادشي اللي كان بالنسبه لهاد ليكزامان ديال 2011. دونك انا مازال نوعدكم بانني غنزيد نخدم معكم دي زيكزارسيس كونسيرنون ليمونولوجي. دونك ليمونولوجي كتعتمد بزاف على لي دوكيومون. دونك الله يرضي عليكم ضبطوا لي الكور ديالكم، ضبطوه مزيان، ونتلاقاو في الحلقه الجايه ان شاء الله، والسلام عليكم.